السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ساتھی سوال کہ یک جنین آدمی وتی مردا ہچ نزوری اور مطلب آئی چی جدا ہیں، نو قیامت ءَ پدا اللہ پاک مرد و جنا پدا یک جاہ کاں۔ 24 ربیع الثانی 444 مطابق 20 نومبر 2022۔ اگر بچار یک جنینی مردا نزوری، مرد چرائی ناراض ہیں، نو اللہ ہر جنت ءَ ببرا، بلے اول وہی سوال ہے کہ قیامت ءَ واقعی ابری جنت ءَ رو یا نہ رو؟ یا بری وتی ہمے سزا کاٹی جہنم ءَ رو یا جنت ءَ رو یا نہ رو؟ بالفرض اگر جنت ءَ اللہ معاف کو شو یا اشی ءَ وتی حق معاف کتاں، جنت ءَ شو، نو اگر آ مرد اودا پسند کن کہ ایون کہ ما بی بی و اللہ پاک داں، اگر نہ ہوا، سمجھتے نا؟ اودا یہ نہیں کہ ضروری ہے کہ ترا ما ہمیشی دیں، سمجھتے نا؟ یک مردمی اودا قیامت ءَ وقتی کہ خوش نہیں، اللہ پاک آرا قیامت چونکہ پریشانی جاگہ نہیں، اودا مردمی نہیں کہ زندگی بھر غم بی یا کہ یک سکنی غم نہیں، تو لہذا آئی واسطہ اللہ پاک ہما وڑا کہ آئی واسطہ خوشی ہما کارا کا۔ سمجھتے نا؟ اگر یہ راضی بی، پمیشی پدا جنت ءَ جاگہ بوگا تو اللہ پاک اتنا، اگر نہ ہوا، چونائی ای وڑیں جنین واسطہ قیامت باز خطرناک ہے۔ کیونکہ مردہ نزوری قیامت ءَ بلائیں بلائیں وعید استاں۔ اللہ پاک نجات بدار کسار۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب چی مطمئن بی۔